السلام علیکم سنگت آک، علی شیر پرکانی چینل it ای نمے بخیر اٹ پاوہ۔ ای نما مونا ولدا اسہ پوسکنو ویڈیو سیٹ حاضر مسنٹ۔ بھاز سنگت آک ہندا درخواست کریسر کہ ننا موبائل نیٹ سلو چلینگک۔ ثنا جان پرکانی نا کمنٹس ارے، او لکھانے کہ وی فائی اور نیٹ اسہ جاگہ انتئے چلینگپسہ؟ اگہ وی فائی اسٹارٹ کیس تو موبائل نا نیٹ بند مریک، اگہ نیٹ اسٹارٹ کیس تو وی فائی بند مریک۔ تو دا ہڑتوم آتیکن ای نمے کہ اسہ ترتیب سے ایسنٹ، دا ترتیب ءِ ای نمے پہہ کیوہ اور سمجھائفیوہ۔ تو بہتر ہندادے نم ویڈیو ءِ اول آن آخر استان ہُربو، سکپ کپبو تے، تاکہ نمے سمجھ اٹ برے اور پہہ مرے تے انت انت ترتیب تے۔ کل آن مست نم تینا موبائل نا سیٹنگ ءِ خلکرے، فل آخر اٹ اسہ آپشنس ارے، ہمو آخری آپشن نا پن ڈویلپر ءِ۔ بھاز سنگت آتا موبائل ٹی دا بفک، تو کوشش کیر اوڑان بڑز نا ایلو خلیر تے، اباؤٹ فون لکھوک ءِ ہنداڑے خلیر تے، اوکان پد ارٹمیکا نمبر سافٹ ویئر لکھوک ءِ ہنداڑے خلیر تے، اوکان پد بلڈ نمبر لکھوک ءِ ہفت وار استان ہنداڑے کلک کیر تے۔ ولدا دا آپشن اوفتا موبائل ٹی خود بخود ملنگک۔ تو دا آپشن اوفتا موبائل ٹی ملنگا، ہندا آپشن بسر ڈویلپر والا، اوکان پد مچہ دن بڑزا کار ہنداڑے شیف گڑاس نشان ءُ، موبائل ڈیٹا ہنداڑے خلیر تے۔ دادے ملارے نم، اوڑان بڑزا وی فائی نا نشان ءِ، وی فائی نشان خلوک ءِ او مرے، باقی ایلو نشان تے چڑفپبو۔ داٹی پین ہم گڑاس ترتیب اریر موبائل نا کیبل نا بارہ ٹی، دا بھاز ضروری ءُ گڑاسے۔ ولدا نما موبائل نا نیٹ فاسٹ چلینگک اور تیز ہم مریک، کمزور انگا نیٹ ہم تیز مریک۔ اور وی فائی اور ڈیٹا ہڑتوم آک اسہ جاگہ چلینگرہ۔ نما مرضی وی فائی استعمال کیرے یا ڈیٹا استعمال کیرے، بیک وقت ہڑتوم آک چلینگرہ۔